coronavirus is a bioweapon. It was created in the lab of Wuhan. There is a P4 lab in Wuhan, which is called the highest food safety lab. Biosafety. There they have Ebola, SARS, all the viruses in there. And this Wuhan market is just 20 kilometers, 25 kilometers from there. Now, the other thing is that this is the lab. This is the photo of the lab, P4 lab, one of the most advanced. And this is the lab in Canada. Again, this is the P4 lab where they were studying SARS virus, which is very much like corona. And this is the Chinese doctor, Dr. Kui, who was. And then they found, strangely, a ship containing SARS virus near the Chinese port. And this doctor had come from China there and working there. So there is a news, it's a rumor, I think, that the SARS virus, which they were studying in Canada, would have been taken there, or they had modified it in here and they took it there, and from there it leaked out. But today I was hearing something on WhatsApp, and he was an epidemiologist from America. He says little too far-fetched, because we have not reached that stage where we can take the virus and change it and in a live form and again send it outside. So, plus minus, but a lot of American feels that they were studying this corona, they were studying this SARS virus and somehow mutated it to make a bioweapon, somehow leaked. So, there is the news, this is the laboratory and this is how they work in the laboratory. That the virus is a form of covert warfare. There are too many indications now that this the virus has been leaked from a bioweapons lab in the United States. It came from the United States, or it came from Winnipeg. It came from one of these bioweapons labs. There are people who are in China who are claiming that it was introduced to China during the athletic event in the fall. If it's a weapon, then they are going to want to use the sanctions as part of the other weapon to force Iran into submission. No one can get to the heart of the matter, because it may be a form of warfare that has to remain secret in order for it to be successful. That's the situation here in America. Connections linking the Wuhan coronavirus to a biosafety level 3 lab in North Carolina. In December 2015, the National Library of Medicine published a study by 15 virologists and medical experts. The article warns, SARS-like cluster of circulating bat coronavirus pose threat for human emergence. Turns out the scientists in the study have studied coronaviruses for collective decades. This particular medical article elaborates how a team of scientists, in studying how SARS and MERS were transmitting amongst humans, took a strain of coronavirus from the Chinese horseshoe bat and modified it using gain-of-function technology. They then injected this strain of coronavirus into the spinal cords of mice. The article is a fascinating exploration of what happens. In the process of warning the medical community of the lurking dangers of coronavirus in bats, the study appears to have taken the virus and amplified its contagion ability to better understand and prepare for a future outbreak. A useful exercise if the virus remained safely contained in this biosafety lab in North Carolina. Here's where it gets interesting. Two Chinese virologists took part in this 2015 study. Dr. Li is a widely respected virologist credited with discovering in 2005 how the SARS virus came from bats. The second virologist, Dr. Li, is also a published virologist. Their home base? Key Laboratory of Special Pathogens and Biosafety, Wuhan Institute of Virology, Wuhan, China. Both Wuhan. In North Carolina, specifically on the gain-of-function experiment using coronaviruses from bats and altering the virus's ability to infect mice. The novel coronavirus so happened to emanate out of Wuhan. Is this just a causation-correlation fallacy? Is there absolutely zero connection between the coronavirus these scientists were experimenting with and the coronavirus that ostensibly broke out 10 miles away in Wuhan?
اصلی ترین فرض درباره این ویروس به ساختگی بودن آن باز می گردد. در چند هفته گذشته در رسانه ها و حتی به نقل از برخی مقامات گفته شده که این ویروس تولید آزمایشگاه های بیوتروریسم است. آمریکا یکی از کشورهایی است که در این زمینه فعالیت های سری نظامی بسیاری داشته است. اصلی ترین آزمایشگاه های بیولوژیک نظامی آمریکا که توان تولید ویروس را دارند، آزمایشگاه های درجه 4 هستند. اهمیت استفاده از ابزار بیولوژیک برای آمریکایی‌ها به حدی است که تعداد این آزمایشگاه‌ها از 5 عدد در سال 2001 میلادی به 15 عدد در سال 2009 میلادی رسید. ابتدا باید به این پرسش پاسخ داد که چرا آمریکا اقدام به ساخت و توزیع این ویروس کرده است. پاسخ به این سوال خیلی سخت نیست، چرا که حداقل در یک سال و نیم گذشته آمریکا و چین غیر از جنگ نظامی هر شکل جنگ را تجربه کردند. جنگ تجاری هم بود دیگر نبرد آمریکا برای مهار چین بود. این سیاست تا حدی توانست رشد اقتصادی چین را که نزدیک به 10% بود به حدود 6.6% برساند. در همتنیدگی اقتصاد چین با اقتصاد جهانی ضرباتی هم به اقتصاد آمریکا وارد کرد و ترامپ در نهایت با چین به یک آتش‌بس کوتاه مدت تجاری دست پیدا کرد. اما به نظر می رسد در همان زمان که ترامپ مشغول امضای این توافق بود، در آزمایشگاه‌های بیولوژیک آمریکا در منطقه محققان آمریکایی در حال ساخت ویروسی خطرناک برای هدف قرار دادن اقتصاد چین بودند. من توی این داستان‌هایی که پیگیری کردم به هیچ نتیجه‌ای نرسیدم که این ویروس به عنوان یک اسلحه تولید شده، به هیچ نتیجه‌ای هم نرسیدم که این ویروس به عنوان یک اسلحه تولید نشده و طبیعیه. ولی یک چیزی قطعی هست، این ویروس به عنوان اسلحه داره استفاده میشه. حکومت‌هایی هستن که دارن اینو به عنوان اسلحه استفاده میکنن برای کاور کردن، برای پوشاندن کارهایی که دارن میکنن. اتفاقاتی که تو هند گذشت اتفاقات فاجعه ای بود، ولی وقتی ما دیدیم که عملا همه حواسشون به کرونا بود، اتفاقاتی که الان تو عربستان داره میفته، قطیف رو دوباره اینا محاصره کردن، بستنش و احتمال خیلی زیاد دوباره یه سرکوب خیلی جدید و خیلی شدید شیعیان خواهیم داشت. از چند کشوری که الان به صورت جدی درگیر کرونا ویروس هستن، دو تاشون دشمنای جدی آمریکان، یکیش دشمن اقتصادی، یکی دشمن ایدئولوژیک. ساختار کرونا خیلی شبیه ویروسی به اسم مرس هست که اصطلاحا کرونای شطوری که تو عربستان سال 2012 اومد و شبیه سارس هست، خیلی به اینا شبیهه و این خیلی این احتمال رو میبره بالا که احتمالاً احتمالش میره بالا که این ویروس مهندسی شده باشه. حالا همه این بحثی تکنیک رو ما بذاریم کنار، یه سوال پیش میاد. بین چین و ایران کلی کشور هستن، این چطور پرواز میکنه میاد داخل ایران، ایران آلوده میکنه، این اثر منفی رو میذاره؟ آیا به خاطر اینه که ایران مثلا از لحاظ سیستم بهداشتی ضعیفه؟ نه، نیست. از چین تا ایران کلی کشور فقیر با سیستم‌های تقریبا نابود بهداشتی وجود داره. تبت رو شما نگاه کنید، مغولستان رو نگاه کنید، افغانستان رو نگاه کنید، ایران خیلی از اینا قوی‌تره. حالا چی میشه که این ویروس یا پرواز میکنه میاد به این سمت؟ هنگ کنگ بغل گوش چینه. هم از لحاظ سیستم ژنتیکی هنگ کنگ یا شبیه چینی هستن، هم تغذیه، هم سبک زندگی، همه چیشون، هیچ خبری اونجا نیست. و میزان فوتی های ما به نظر من یه مقدار برای من عجیب، تعداد فوتی هایی که الان تو کشور داریم به دلیل تیپ ویروسی که من دارم شناسایی میکنم. ایتالیا رو نگاه بکنید، چرا در ایتالیا الان تعداد مرگ ها اینقدر بالاست؟ ایتالیا کشور اروپایی است. آنالیز ما نشون داده چون ژنتیک مردم ایتالیا شباهت بسیار زیادی به ژنتیک مردم ایران داره. ما داریم درباره یه چیزی صحبت میکنیم که حالا من احتمالش رو دارم میدم به نام اتنیک وپنز، سلاحهای نژادی، سلاحهای بیولوژیکی که میتونه به یک نژاد خاص پاتوژنسیته یا مرگاوریش بیشتر از نژادهای دیگه باشه. این از لحاظ بیولوژی مولکولی اصلا چیز عجیبی نیست. سوال اینه آیا این ویروس تستگاری شده
آیا این ویروس ژنومش طوری ساخته شده که بتونه رسپتورهای یک ژنتیک خاص بیشتر بچسبه و در اونجا اپیدمی شایع بشه؟ الان ایران واقعا به عنوان کشور سوم پس از کره جنوبی بالاترین میزان شیوع و آلودگی رو داره. اینها تو آزمایشگاه نظامیشون چیکار میکنن؟ عزیزانی که صدای منو میشنوید، برزید تو اینترنت بزنید ایرانیان ژنوم پروژکت، ایرانیان ژنوم پروژکت، پروژه ژنوم ایرانیان. چه کسی این پروژه رو انجام داد؟ دانشگاه استنفورد آمریکا. برید لطفاً بزنید ببینید. من 5 سال دارم این پروژه رو بررسی میکنم. 3 تا ایرانی هستن و 2 تا آمریکایی که در استنفورد با 200,000 دلاری که یک بنیاد بهایی هدیه کرده به استنفورد، ژنوم ایرانیان رو سکانس کردن به طور کامل. این از لحاظ معاهدات تنوع زیستی و حراست از ژنوم کشورها کاملا غیر قانونی است. این برخلاف معاهدات بین المللیه، چون 114 نفر ایرانی رو از ملیت‌های مختلف در این پروژه تمام ژنوم ما رو سیکونس کردن. 25 هزار ژن ما در اختیار آمریکایی‌ها و اسرائیلی‌هاست. پروتئین های ما در اختیار اونهاست. میدونید میتونن دارو بسازن؟ میتونید همین ویروس های اختصاصی رو با رسپتورهای خاص بسازن؟ عزیزانی که حرف منو گوش میدید، نکنید بگید پروفسور کرمی یا دکتر کرمی داره میگین توهم توطئه داره، رژیم صهیونیستی عوامل بیوتروریستی میسازن که فقط یک نژاد خاص رو آلوده بکنه، فقط فلسطینی ها رو. نگید این راه امکان پذیر نیست. داستان اتنیک وپن یا سلاح نژادی که دارن میگن، یه قسمتش تو آمریکا سرخپوستا رو همینطوری از بین بردن. دقیقاً.